شو تسوي انت؟ مو عيب؟ وانت شو عليك؟ والناس صايمه شو تشرب مي بالشارع؟ وانت شو عليك بابا؟ لك بابا عيب. الخرعة. بالبطل من ايدك الناس صايمه. ايش فيك بابا؟ انت شو عليك؟ وخر عيب، عيب الناس صايمه لا تشرب ما مي عليك انت بالشارع. بالعالم. جيب الخبر. ناس صايمه شلون تشرب مي بالشارع؟ وانت شو عليك؟ جيب خل اشرب. وخر. جيب خل اشرب. ما تشرب، وخر ما تشرب. معود جهاك انت وربك. ايش فيك؟ شو عليك انت؟ انا تشرب مي الناس صايمه. انا افطر ايش وقت ما يعجبني. طبك مرض، طبك مرض. وهنا كان لازم نتدخل. اللي صار قدامك هو مشهد تمثيلي، احنا برنامج الخرعه. قل لي شنو رايك بالمشهد اللي صار قدامك؟ وين كل شيء ما شفت انا، بس شفت واحد يشرب مي. هو اللي يريد يصوم يصوم من نفسه، واللي ما يصوم هم من نفسه، يعني شنو؟ يعني انا شفتك هزيت ايدك وطلعت قبل، يعني كانما ما همك الوضع. ما هامني، لا شنو واحد يشرب مي بالشارع شنو عادي. والله انت اليوم تصوم الك، واذا ما صوم الي، شنو والله عادي. يعني ما ضجت؟ انا ما نضج. يعني هاي مو خرعه؟ لا انا والله كنت صايم، بس انت يعني فطرتني. ما قاومت. ما قاومت، اجيب صمون لامي، بس من شفته هيك بعد ما قدرت فطرت. اعذرنا اخويا. لا ما صار شيء. بس هو شنو برنامجكم يعني؟ احنا برنامج الخرعه. بس انا يعني ما اخترعت. الخرعه. بلا زحمة عليك، اريد باكيت اسبين. بابا ليش تدخن اسبين؟ انه برمضان دخن ماك دخن. وانت شو عليك؟ شنو ابوي؟ ماك احسن. ايش بيه؟ ليش بيه اسبين؟ لا اسبين برمضان؟ الخرعه. لك عوف الاسبين مو زين والله، ماك احسن. ايش بيه الاسبين؟ انا ما اعرف ادخن غيره. بابا سيجارة مضرة للصحة، هاي زينة للصحة. يا اخي ما عليك انت بيه، انا حر، انا احب ادخن الاسبين. كيفك؟ انا قلت لك ماك احسن لك. لا تتدخل لا اضربك، لا تتدخل. اخي شو عليك بان؟ هاي خوش سيجارة يعني مصحه يعني زين. يا اخي انا كيف انا عجبني ادخل اسبين؟ انت مو واحد ينصحك. مو واحد ينصحك، ضوجتني. ايش بيك؟ انت شو عليك؟ انا قاعد اضربك. اضربك. طول بالك قلبي، رايد مصلحتك يعني لما انت يقول لك انت ما تشوف ايش سوى بيها؟ حبيبي يعني لما يقول لك دخن ماك يعني هم رفيعة وهم 500 ورخيصه، هذا ب1000 دينار، انت منين لك فلوس؟ يعني يا اخي والله العظيم انت ما عليك بي، انا عاجبني، اقول له عاجبني الماك ما يقبل، شو اسوي يعني؟ يعني ودام انه وياك هيجي يوميا هيجي يضرب بي. وهنا قررنا نتدخل. شكو بها يعني؟ دخن اسبين دخن ماك، شنو العلاقة؟ يشرب عرق، شنو هالحكي هذه؟ ولد حاله حاله اي شاب. يلا احنا طبعا اليوم شفناك انفعلت وضربتني، وشنو يعني ردة فعلك هاي؟ ليش هيك؟ ما ردة فعلي مو علي الضربة، ها؟ بس يا اخي على الاسبين، انا ادخن اسبين، ليش تحكي على الاسبين؟ يعني ضربتني على مود الاسبين؟ لا عاد انا ما ضربك، على مود الولد. الخرعه. ايش منشود؟ ايش لك ما تقول لي منشود؟ عندك كلينس؟ ما عندي كلينس، حتى لو عندي ما اعطيك. اجاك يا بنت كافي، انت ايش تبرتني؟ لك غير منشود. منشود تعطس علي؟ كافي بابا، قوم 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 من يمي، قوم قوم حتى نشيلني تعديني لي همي. كافي بابا، قوم روح للدكتور، قوم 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 روح للدكتور، قوم. بابا قوم قوم روح للدكتور. بابا انت شعري؟ قوم قوم سبرتنا، قوم. يا بدي روح روح روح. تعال ايش بيك وياك؟ شنو لك علاقتك؟ خطيه الولد مريض، ايش بيك؟ ايش تعامله؟ وانا بكيفي، شنو لك علاقة؟ شنو بكيفك؟ المفروض توديه للمستشفى، تدري لو لا؟ يعدينا؟ ما ودي المستشفى، هو عنده فلوس يروح. الولد منشول، عندك كلينس الطين، ما عندك انشب وروح. الولد منشول، عندك كلينس الطين، ما عندك انشب وروح. ليش تدخل؟ وين الولد؟ تعال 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 تعال، وخر انت، وخر وخر يا عديم الرحمة. السلام عليكم. وعليكم السلام حبيبي. انا الجبار حسين اخو علاء حسين. شو ما تشبهه؟ حكم ربك بعد. خشمك شوي اكبر منها. عافية. هو وصل. الصديق اذا مطك كلينس الصديقة وهو منشول، هذا مو صديق. صحيح. هو المثل يقول صديق وقت الضيق، وهاي النشله يعني صديق وقت النشله. فعلا فعلا. وتعتقد اكو بمجتمعنا بعد مثل هيك حالات؟ هواية اكو، هواية اكو مجتمع يصعد المجتمع ابو القحه. هذا يشوف صاحبه يتقحقح ويدخن قدامه وما يسوي له شيء. وش ما يسوي له؟ خنقه. فوقها يحكي عليه. ويحكي عليه يم صاحبه.